Aleykum. Habibi, yaklaş. İş var mı Hatice? Ne oğlum? يعني هلا نقدر ندبركم يعني من غير من غير مواضع. ما نعرف حسب الامكانيات. بيجوز بيصير بيجوز ما بيصير. وتعرج. تليفون تليفون تليفونك بس سجل رقم. شرع قال. عندك جهاز؟ بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. ايه مبينه. ئەم ملەتێ سووری هاتنە vê bajarê Henakê vê dewleta Tirkî ev dewlet em hewandin em çî kirin lê gelek millet heye mexdûra em xwazin ehlê xêrê ehlê sedeqa yardimê bidine vî miletê hay feqîr miletê mexdûr miletê muhacir. يعني gereka me hesêb bikin weke muhacir û ensar ehdê pêxember aleyhi selam. معناه pê gotiye û pêxember gotiye إنما المؤمنون أخوة. وقتی gotiye إنما المؤمنون أخوة برای هەبدوونە حقی مەرسەر هەبدوو هەیە. هەگەر حدود بە ئەم باشە کردن هەگەر وڵات ئەم باشە کردن هەکە چی ئەم مسلمانن ئەم برای هەبن. وحتى نمصر حتى نمصر ماجي قال هو يعمل بدي ميركي مهاجر ولو چي كسبي جبر اب انساني بو اجر بويا جبر ظلمك باز نمو حق نجبر كيفك باز زاروك هنا فقير هنا بيرك هنا ختيار هنا نخوش هنا محتاج هنا. گەرەکە مهۆ و کەسە ژبیر نەگەی گەلی زەنگینە گەلی حال خۆشە گەلی ئەهلێ خێرێ گەلی ملەتێ ڤی باژارێ هەناکێ بتونێ باژارێ ترکی. ئەم دباکنەوە ئەم دباکنەوە ئەم دباکنەوەش بۆ خودێ. ملەتێکی پەریشانە ملەتێکی شکستیە. یا عیش بدنەوە ناکەی گەنجیوە عیش بدنەوە نەم خێرا بۆ یاردنێ بدنەوە ناکەی حقی گەنجیوە نەخون. ئەو ئینسانەی بۆ جەمەت شغل حقیوە نەخون. حقی حەق بدنەوە. واژی حەسیب بکەن وەکە ملەتێکی ژێ خۆم.